امروز 30 اپریل است و شما اخبار آزادی را تماشا دارید. من شالوی گلخواجه برنامه امروز را به شما تقدیم میکنم. نخست به سرخط موضوع روز توجه نمایید. ماه رمضان فرصتی درآمدی بیشتر. نرخ گوشت در بازارهای دوشنبه بالا رفت. خریداران ناراضی‌اند. تاجران میگویند چاره ندارند. بمی یک گوده مقصد 4-5 خریدار است. مقصد عموما خودش گو کمچین شدگی گوسفند بزم کمچین شدگی از سبب همین کمتر نرخ خسته است. اول اجازه بعد ساختمان. مقامات توجیک طلب دارند که هنگام بنیاد منزل از گل یا خشت لویی استفاده نشود. تولد پیش از مهلت بعد به دنیا آمدن سگانیک در شهر کولوب مادر نوزادان از صحت آنها خواطر است. در دینامیکا حالت آنها خیلی خوب شدن گرفتند. آنها با اکسیژن محتاج نداشتند. مستقلانه میمکیدند، نفس میکشیدند. یک ویلای توجیک میگوید در روستای استرداد از پولشا قرار گرفته است. نورالله صابیرов یک عضو 43 ساله حزب نهضت اسلامی تاجیکستان 3 سال از تلاش دارد حق پناهندگی در خاک این کشور اروپایی را به دست آورد. اما بعد کوشش‌های زیاد و یک پاسخ ردی حکومت پولشا صابیرов در آستانه قراری دوم مقامات قرار گرفته است. این پدر 4 فرزند از آن نگران است که آنها را به تاجیکستان استرداد میکنند. صابیرov میگوید بعد آنکه حزب نهضت اسلامی در سال 2015 در تاجیکستان ممنوع شد او را 2 دفعه برده شکنجه کردند. حالا او باور دارد که تنها همین عضویت در حزب کافی است که در تاجیکستان زندانی و شکنجه شود. هنوز تا فرا رسیدن ماه رمضان تقریبا 1 هفته مانده است، اما ساکنان دوشنبه الکای از بالا رفتن نرخ گوشت در بازارها شکایت میکنند. هرچند تاجران میگویند برای گران کردن نرخ دلیل دارند، ولی خریداران بر اینند که چنین تصمیم به خاطر گرفتن درآمد بیشتر است. زیرا اکثرا خانواده ها کوشش میکنند در ماه رمضان حتما از خوراک‌های سرغذا و گوشت استفاده نمایند. زرانگیز نوروشو و شهلای عبدالله در این باره گزارش میدهند. این نقطه معروفترین راسته گوشت فروشی در شهر دوشنبه است. قبلا اینجا 22 دکان فعال بود. به دلیل کمچین شدن چوروا و گرانی نرخ آن اکثر تاجران در دکانشان را بستند. سال 12 ما همینجا با این چند سبحان محمد قولوف قبلا در یک روز تا 3 چوروا را ضبط میکرد. حالا فقط 1 چوروا ضبط کرده به فروش میگذارد. پول یک بانچه ببردی مول بگیرید از کجا؟ باز میبری 1 تا گاو بازار میتیار. نرخ 1 کیلو گوشت در این راسته و بازارهای دیگری شهر در 3 روز اخیر از 40 تا به 43-45 سومانی رسید. یعنی خنجولا 200 سوم میشد صبح. یک روز با یک گاو 8 کیلو 7 کیلو باید خورد که فرق بشود. سبب دیگری بالاروی نرخ گوشت به گفته تاجران به دیگر کشور انتقال شدن چوروا بوده است. آموزش آمد که مقصد اکثر ایرما ازبکستان از طرف دولت همسایه گرفته برده است خریده. انا کوز بمی یک گوده مقصد 4-5 خریدار است. مقصد عموما خودش گو کمچین شدگی گوسفند بزم کمچین شدگی از سبب همین کمتر نرخ خسته است. بالاروی قیمت گوشت در راستای ماه رمضان اکثر ساکنان کشور را ناراحت و نگران کرده است. ساکنان به دلیل‌های پیش آورده تاجران باور ندارند. هر سال وضع همین است. همه این را خوب می‌دانند که با نزدیک شدن عید و رمضان گوشت کمچین و یک باره قیمت می شود. آنها از فرصت استفاده می‌برند. همه ساله در آستانه رمضان نرخ محصولات غذایی بالا می رود و تغییر یافتن نرخ در راستای این ماه بیش از 10 سال باز عنعنه شده است. صاحبکاران ما امروز از این مزایای چیکار میکنند؟ به طور خودسامانه استفاده میبرند برای منفعت شخصی خود. شهرداری دستور داده است تا در 3 روز دیگر سبب‌های اصلی بالاروی نرخ‌ها آموخته و چاره‌اندیشی شود. ما در 3 مای کوشش به خرج داریم که یارمارکه‌ای فروش محصولات کشاورزی رو پیشکش مردم نماییم. در گذشته هم مسئولین بازارها و شهرداری برای در یک سطح نگاه داشتن نرخ‌ها تلاش کرده بودند، ولی به قول ساکنان و تحلیلگران این اقدام‌ها چندان مؤثر نبودند. فعلا 1 کیلو شکر در بازارهای شهر به 7 سومانی و 1 لیتر روغن 14 سومانی ارزش دارد. نرخ یک خلطه ارد که یک ماه پیش تا 160 سومانی بود حالا به 180-185 سومانی برابر شده است. اکثریت تخمین میزنند که این نرخ‌ها هم نهایی نبوده تا فرارسی ماه رمضان احتمال ارزش محصولات نیازی اول باز هم بالا رود.
از بازارهای دوشنبه می رویم به خوجند، دقیق‌ترش به بازار معروف پنجشنبه. روز گذشته کاربران آزادی ویدیو در اختیار ما نواری را گذاشتند که در آن دیده می شود که چگونه از رسته های بازار قلفی نیها را برمیچینند و به ماشین خولی می کنند. طوری به رادیو آزادی مسئولان گفتند جمع‌آوری و محو قلفی نیها در پی شکایت خریداران از صفت بدی آن صورت گرفته بود و امروز میوه تر و تازه زیاد است. قلفی نی از ولایت ختلون به شمال کشور آورده می شود. به گفته تاجران و شاهدان عینی دیروز تقریبا 3 تن قلفی نی از فروش گرفته شد. سبب محو قلفی نی در روز دوشنبه رو امروز معصوم محمد رجب از تاجران بازار سوال کرد. Aha. Sifat bayram şuradaki. Tasir nakad kıymat nasıl? 7 somona. Barای ağba az canub inca ovardan kıymat ne? Çıkıl ovardır. Sprinter ovardır. Dara danan namondir. Dar ağba. خبرنگاری رادیو آزادی با استفاده از فرصت نرخ و نوای سبزیجات و میوه‌جات را در بازار پنجشنبه آموخت. امروز نرخ 1 کیلو قلفی نی از 5 تا 7 سومانی است. برای خریداران 1 کیلو گلوس باشد با قیمت 30 سومانی پیشنهاد می شود. نرخ 1 کیلو بودرینگ از 5 تا 6 سومانی و از پمیدور باشد 14 سومانی را تشکیل می دهد. روز 29 اپریل برای اولین بار در 5 سال گذشته رهبر گروه دهشت‌افکن دولت اسلامی و یا داعش در یک نوار ویدیویی ظهور نمود. در نوار ابوبکر البغدادی از حمله‌های اخیر به 3 کلیسا در شریلانکا ستایش کرده و گفته است این حمله‌ها انتقام درگیری‌های بغضی سوریه می باشد. امریکا برای معلوماتی که باعث پیدا کردن ابوبکر البغدادی شود 25 میلیون دلار جایزه تعیین کرده است. کشورهای مختلف و نهادهای بین‌المللی گروه دولت اسلامی را در فهرست سازمان‌های تروریستی قرار دادند. ایالات متحده گفته است نیروهای ائتلاف بین‌المللی بر رهبری امریکا به جنگ خود با نیروهای این گروه در سراسر جهان ادامه می‌دهد تا مطمئن شود این تروریست‌ها به طور کامل شکست خوردند و باقی مانده رهبران آنها به پنجه عدالت سپرده شوند. رو می‌رویم به موضوعهای دیگر. دبیر کلی سازمان ملل متحد در صحبت با رهبری چین به موضوع رعایت حقوق بشر داخل نموده است. ملاقات دوجانبه در شرایط برگزار شد که در این اواخر نگرانی‌ها در رابطه با وضع شینجان زیاد به گوش می‌رسد. از جمله سازمان‌های حامی حقوق می‌گویند در اردوگاه‌های بازتربیه آدمان را اجباراً نگه می‌دارند و نسبت آنها مناسبت بی‌رحمانه می‌کنند. خادمان دفتر مطبوعاتی سازمان ملل متحد میگویند که دبیر کلی سازمان آنتونیو گوترش هنگام زیارت از چین با رهبر این کشور سی جین پین واخورده مسئله احترام گذاری به حقوق بشر را مطرح کرده است. به قول آنها گوترش به پرزیدنت چین تاکید کرد که صرف نظر از مبارزه با اکستریمیسم و تروریسم حقوق انسان باید احترام شود. گوترش روز 26 اپریل در پایتخت چین در حاشیه فروم یک کمربند یک راه با سی جین پین دیدار و گفتگو داشت. اظهارات سازمان ملل متحد بعد از آن نشر شد که رئیس سازمان حامی حقوق بشر هیومن رایتس واچ کنت راد در صحیفه های روزنامه واشنگتن پست خاموشی گوترش در مسئله حقوق بشر را تنقید کرد. چین برای نگهداری تخمینا 1 میلیون مسلمان و نمایندگان اقلیت اویغور در اردوگاه‌های به اصطلاح تعلیمی دوباره تنقید شده است. حامیان حقوق این اردوگاه‌ها را بازداشتگاه می‌نامند. بینندگان عزیز یادآور می‌شوم رقم مخصوص ما در وایبر و واتساپ همانا در خدمت شماست. اگر می‌خواهید خبر و عکس و نوار شما در برنامه خبری رادیو آزادی نشر شود پس با ما تماس بگیرید. شماره تلفن ما +420 724 056 681 است. در صورت دریافت خبر عکس و یا ویدیو ما با شما تماس می‌گیریم و جزئیات را می‌پرسیم. مقامات تاجیکستان از ساکنان طلب میکنند که منزل زیست خود را از گل یا خشت خام و یا لای بنیاد نکنند. ساکنان میگویند برای ساختن خانه از خشت پخته سرمایه کافی ندارند. نرخ خشت پخته در تاجیکستان به مراتب از نرخ خشت خام و یا دیوارهای لای ارزان تر است. همکارم عبدالله شروف با آموزش این موضوع مشغول بود. حالا با ما در استودیو است و آماده صحبت.
салом Абдулло. Хуб нахуст бигу чаро мақомот чунин талабро пеш гузоштанд? салом шаҳло. мақомот мегӯянд хишту деворҳои гилӣ ба талаботи бехатарии зидди зилзила ва селу ярч ҷавобгӯ нестанд. Азизбек Ниёззода, сардори раёсати илм ва танзими меъёрҳои бинокории кумитаи сохтмон ва меъморӣ гуфт хишти лоӣ ҳамчун масолиҳи сохтмонӣ расман эътироф нашудааст ва ҳангоми додани иҷозаи сохтмон меъморон ин намуди масолиҳро тавсия намедиҳанд. Аммо ба гуфтаи ӯ дар баъзе маҳалҳо одамон худсарона бо истифода аз лой девор мекунанд ки ба талаботи бехатарӣ аз қабили зилзила ва селхезӣ ҷавобгӯ нест. селхезиҳои моҳи равон низ дар чанд гӯшаи Тоҷикистон аз ҷумла шаҳри Душанбе нишон дод ки деворҳои лоиӣ бар асари андак баланд шудани об метавонад об шаванд ва хона ба пуррагӣ фурӯ равад. дар натиҷа харҷи барқарор кардани чунин хонаҳои аз офат зарардида боз бар дӯши давлат ва ҷомеа меафтад. зоҳиран вайрон шудани хонаҳо як ангезае шуд ва мақомот ҳам акнун талаб доранд аз мардум ки аз хишти пухта хона бунёд кунанд то хонаҳо аз офатҳо ҳадалимкон эмин монад. ифаҳмо аст Абдулло, акнун мақомот сохтмони ҳар як хонаи навро назорат мекунанд ва ё иҷрои ин талаб чӣ гуна сурат мегирад? акнун дар Тоҷикистон нафароне ки соҳиби порчаи замин шудаанд пеш аз оғози сохтмони бино бояд иҷозаи сармеъмори мақомоти маҳалли зисти худро бигиранд. мақомот мегӯянд меъмор замоне ба оғози корҳои сохтмонӣ иҷозат медиҳад ки шаҳрванд лоиҳаи тасдиқшудаи хонаи ояндаашро бо ҳама масолиҳи сохтмон ва ҳамчунин меъёрҳои бехатарӣ ба ӯ пешниҳод кунад. танҳо дар ҳамин сурат меъмор иҷозаи оғози сохтмонро ба сокинон метавонад бидиҳад. аммо сокинон мегӯянд нархи хишти пухта ки мақомот талаб доранд хеле гарон аст ва онҳо имкони сохтмони бино бо онро надоранд. айни замон як дона хишти пухта дар атрофи шаҳри Душанбе ки аксаран ба соҳибкорони чинӣ тааллуқ дорад аз 50 то 75 дирам фурӯхта мешавад. бо вуҷуди ба ҳайси масолиҳи сохтмонӣ расман эътироф нашудани хишти лоӣ дар гӯшаҳои кишвар он ҳамчун маҳсулоти сохтмонӣ ба фурӯш гузошта мешавад ва нархаш ба маратиб аз хишти пухта арзонтар ҳамагӣ 18-20 дирам аст. ташаккур Абдулло. зимнан дар гузашта мақомот ва созмонҳои имдодӣ дар вилояти мухтори кӯҳистони Бадахшон ва шаҳри Кӯлоб ҳангоми омадани сел ва вайрон шудани даҳҳо хонаи мардум аз ҳисоби пулҳои буҷа ва ҷалби соҳибкорон ба сокинон хона сохта буданд. дар шаҳри Кӯлоб як хонаводаи ҷавон соҳиби сегоник шуд. 2 духтар ва як писар аз модари 26 сола қабл аз муҳлат ба дунё омаданд. бо ин вуҷуд навзодонро ҳамагӣ як ҳафта дар зоишгоҳ нигоҳ доштаву ба хона рухсат намуданд, дар ҳоле ки ин сегоник ниёз ба парастории пизишкон дорад. гузориши баъдии мо дар ҳамин бора нақл мекунад. این سگانیک دو پسر و یک دختر 16 روز قبل به دنیا آمدند و هر روز والدین تلاش است برای زنده ماندن آنها. بازار به همین یاردم خدمات که چقدر که مادرش میفهمه میدونم قدر ما دستگیری میکنیم خیلی نفس تنگی قینی میشود. گپ سر این است که سگانیک نارسیدن 7 ماه به دنیا آمدند. والدین میگویند به نظارت پیوسته طبیبان نیاز دارند. دکتر آمد دیدکش یک هفته که دیگه او دکتر نیومده که میگه چی ما نیستین ای کوچسکای ما نیسته ما را دیگه نگین ما نمیریم ادی طبی اولوی ده پدیاتر ندارن دکتری کودکان ندارن. این طفل‌ها را بعد 6 روز نگهبانی از تولدخانه رقم 2 شهر کولاب جواب دادند. به قول مسئولین این تولدخانه به جان آنها خطری تهدید نمی‌کرد. روز در دینامیکا حالت آنها خیلی خوب شدن گرفتن. آنها با اکسیژن محتاج نداشتند. مستقلانه میمکیدند. نفس میکشیدند، میمکیدند. والدین میگویند تا امروز چند بار است نفس کودکان میگیرد. شیره با پریز قطعی میکشیم میتیم با بوتلکا مکیدن انیولی یاد نگرفتن. طبیبان میگویند شرایط خانه برای نگاه و بین کودکان نارسید موافق نیست و با چنین وضعی که این سگانیک ها دارند باید در بیمارستان باشند. در تولدخانه شهر کولاب به رادیو آزادی گفتند با والدین این سگانیک ها رابطه دارند و از وضع آنها با خبرند. با این مطلب برنامه امروز رو انجام میدیم. شما تا نشر نوبتی برنامه خبری امکان دارید فردا صبح بر وقت نوید بامدادی رو تماشا کنید. در این برابر آزادی ویدیو کانال ما در یوتیوب نوار و گزارش‌های جالب رو پیشنهاد شما میکند. وبسایت رادیو آزادی www.azadi.org نیز در خدمت شما است. تا فردا خدا نگهداری هر یک شما باشید.